یہ شعر احمد افغال کریں میر یعقوب بیگم ہر وقت کہ انچے بلوچ کے وقت یا کشک بھی بتاریخ بتامداریں جنگاں باید اشانی پشپد مردم بغیر چشی آچے ہرچ کسی بھی باید چشی مردمہ تاریخ چوڑ کنک بھی برنام دنیا تو کا دا دنیا ہست باید یہ برنام زندگ بیان شعرا شاعر یعنی زندگ بکنی بلے ہما مردمی کی یعنی قدرت بھی تو شعر بے بندائنی بدست شعران بسم اللہ الرحمن الرحیم اول گویم ثنا بجل شانہ جہان داشتک جہان ہے فاسفانہ خداوند قدرتانی لا مکانہ وطیں تنہا یکی یکو یگانہ تمام رہبر و روزی رسانہ وہی اتکل زمین از آسمانہ خدائے رازی آتا فنہانہ رسیتاں سید آخر زمانہ سرو کے رہبر پیغمبرانہ و ثبوتاں گپ منی پاکیں قرآنہ چہارین گوہران بزیب شانہ نبی دوست راضی امتحانہ بیچارے چھوؤں کو تک شومین جہانہ گزشت آتی سریگیں سازمانہ نظر کو تک بزرگین مہربانہ من بلوٹ خالقہ امن و امانہ تو بدے توفیق منی لہرین زبانہ نی بزیران پنجگے کھل کے روانہ من نویسان دفتر شاعری بیانہ من کنا زندگ بلوچی داستانہ یلانی گپ و تاریخ و بیانہ دلوں کب تک بے یعقوب ترانہ مراد سول سرتاجین یلانہ نہال رستگت من مکرانہ مدامہ مجلساں نامی زرانہ سہاو پتھرو مہمان و نانا دیہات کشورہ نام و نشانہ غریب و بے کسے پشت و نوانہ اب بلوچی بیم قوم سربرانہ سجد میری بگنگے خاندانہ قدیبی راجسی ولی برانہ سپہ پاکیڑو کلو تڑانہ وتی وقتہ گلو گبو گڑانہ ادوین دشمنان زہری مڑانہ بوقت دکہان بردا چڑھانا ہزار افسوس ب یعقوب درگیانہ ستر مرد ببندیت فقر و شانہ بنندیت برسر تخت کیانہ وطا امسر بکان نوش روانہ اگر زورا بیجانت رستم زمانہ چو بہرامہ بی تیر و کمانہ
اگر نوبت بیت از آسمانا نتری قول ندرو جی و جانا نچاری تو آج ہو قاری غلاما اناگہ سر بکنت باد خزانہ نکن جستا چ باغ باغ خانہ گلے پلان بات ڈنا رچانا یلین یاقوب بسائلو چکرانا ہمیں روچا سواری موٹرانا وتی بچو کسانین انبلانا جمالی اکا چو نودی شلانا کسا چو چلو ابراہیم گتانا سرے جادہ ببستا ناگمانا نیا یاقوب وتی فکر و عنانا وتی شوق پدا ہاری ملانا توار کو تو پکان رادی شلانا خدنگی لگتا بچہ بجانا ملوکین عبد الرحمن نوجوانا زبادی چھوٹواں بوئی زرانا مدامہ مجلسان تیرو کھمانا عروسیان جوان شادمانا گلو گفسارگو شہد زبانا کھلارنت مات نازیں جیو جانا برو دینت بچ وتی سرد نوانا خیالہ ہچ نیا مرگ گمانا تناب سستا چ برزیں ریسمانا اگر مردی بیت دان زیادہ خرد مند وتی فکرہ بیجنت بہلور مانند بلے خبر مرگا رست نیستن دیگر چند تیارین ملکمید کھنت کوپگان جند بچارت کے چونکو تک پاکیں خدا وند جمالی گفتگت آبو موبند دو دیمار رائے پلان رادی کتا گرنگ نیت معلوم منی جوانین خرد مند نحالین بچ کتگ تیران حمود جند نوابین عبد الرحمن منی جگر بند دلوں ستکت برجانہ داگ پرزند شتابی گوستگند آر روچ دو سہے چند نی کتگ پیغام جگر جوشین نکوپان جمالی تو کتر سینہ منی جند بلے اگر راضی بیت پاکین خدا وند ترا نندگ حرام باغ چہین مند کتا تو گو منارا ظلم نارند نبی تل میوتی دوستی و بشکر جواب گردیت جواب نتابا برت حالان کو یاقوب جور جوابا نہ ترسان منتئی بیم و خطابہ نہ لڈا باچین مندا شتابہ منی نامن جمالی فقر شانہ اگر معلوم نئے منی خاندانہ منی ملک ہستن پنجگور جاودانہ مدام سیر سپہ من باغ چہانا اگر کھائے کھنانگون صلح ترانا تو اگر کھائے من کھنانگون صلح ترانا خورشید حال من گنجے مکرانا حسدہ جنبتا گنگ بر خیالاں جمالی پیش مدار بیمو کمالاں مکن پیغام مدام کن رہ گداراں مدے بیما قدیمی شیر شکاراں من نترسانتی پلٹنو فوجی اڈالاں تو مبن پہرا وتی روباہ ڈالاں نورتا گرک شیر نورتا گرک صوب ہجبر شگالاں جمالی گر زرے توکا بنندے کلاتا بسترین کوہان ببندے اگر چو گریشگی شیرہ بشندے یقین ڈیک دے گلگان رندے
جمالی برتگاں فوج بادشاہی ملی شاہ ملٹری کت رہنمائی چہار دور لگتا گاٹ و سپاہی بنند سنگران تاکہ صباہی اجازہ نیست کسا دیر و جدائی خطر باز المنا بردست گنگا خبر داشتہ دلا یعقوب زرنگا و تو چندے نفر سولین گلنگا دو دیمیگا دو چار بیتاں بجنگا یکی چو شیر یکی چو پلنگا نگوستا ساحت دور درنگا جمالی اتکگت یعقوب چنگا چو شکاری ایردا مانند جنگا تواری پھر کتک بر نام ننگا بدے واما مرو بیکش سنگا چوابا جہجتک مرد کشنگا بگپتی دست دیر جنگیں تفنگا کنا مرگا ہلار یعقوب جنگا سپاہی گاٹتا نزدیک زنگا برنگیز کتک شیریں پلنگا جتی لنکک زدے چوٹیں اٹھنگا درت کن زہسترین تیر چے پشنگا جمالی سرشت چے نرمیں پلنگا دو تیزیں ناو کی وارتک تو ڈنگا بزانکاری نکت زبرین حدنگا وطی دور داتگا ببیر تواری بگپتین گوڈلین تیران بکاری جوانان کرتگا جاکو کھچاری درستین میتگان فریاد و زاری بمرتین انتی علی چوکو دواری دوین دستان دلے پشتا سماری بمرتین حق نفر یکجا قراری حسد دو کینگان لیٹک چماری کدی بیاین دوبارہ دور باری گن یعقوبہ من بیان جکو دوچاری چھ دعا یکی کنا بورے ہزاری پدا برگشتگت یعقوب یلین شیر بگتیں مردورین میرا وتی بیر بیعت کے بروتی وشیں مکانا کمال ہان بند کان شیرین بیانا بدے شیراب دست پہلوانا شتابی ساز بکن چنگو چگانا ببر اودا منی وشیں سلاما منی شیرہ بدے میرین اماما نہالن سول یعقوب نشانہ اسحاق شاہی تھبین دست کھمانا عزیزین سنگت و بیلان تماما من دوبر زندہ کتر یعقوب ناما نہیبان شور دیان تیزیم بہانا رسان بمقصد جاہو مکانا بترین قصہ دہمی بیانا کجا بار رسیس نام و نشانہ وجہ یہ خستہ چمدہ چھے تمام بھی پر دہمی شروع کن بارن دہمی چھے اسی شیعو پہلوان بشام گشوکین دست کھنبیلا بیار ذرین روحانی بترین لنکوکان سیمان سمار ساز بکن شاگا مروچی چس بکن وشین توار بر دل و صدق و یقینا زیمل سوزی درار نندگا نیلت منارا اگوستگین دور حیال زیادہ افسوس کھایاں بش بش و گلانے ملال دل منی زورتک زہیران برتگی ہوش و قرار ہم چوشے بیتے منارا کے ساحتے گنڈے مدار گفتگو من پنجگا کل کے تچوکیں پر جوہار پرتگون ذرے قلم بر پشت کرتاسا سوار نقش چنک مرواردان چو زرگری سخت گوار قائم کتا من وشین حکایات بر نہنگیں شیر شکار میرین یعقوب مرادت دل مچندیر زردوار سرزمین مکرانا جکستگ نام و توار
داد و بخشش و سہایا شادتنت مسکین وار گون وطو بچان گڑانت برات و ہم شیرین بہار دل جمین قوم و سپاہی گونتاں بر وقت کار بر اشارہ بندتاں آ دشمنانی زہر مار من گورا گور کشتنت کیچی چکن دوچیں قطار کو پگا لونچت نفس گیر گم ترکگا سستم تلار شان شاندارت مدامہ تیزتی دے میں ستار ہیچ نیا دور خیالاں کی چونکم تین روزگار بزانتا رتگ لوہا قلم بر قدرت پروردگار افسر نامت جمالی بیتگت میرا دچار فوجی گونت بادشاہی با تمامین احتیار من کساچ چھلوا گرم کشگا لگت لوار تیسرا پیشکت جمالی زرتگی گرانے میار بچ یعقوب شہید کو وارتگی زہرین دپار چھ وابا سہماری گڑیتا زرتگت نیشن توار دارگا پیم نبیت آ حجدہا پروش مزار بستگی دشمن دشوکین لانک دیر جنگیں کہار ہم دلین بیری بزرتین چوٹ بروتین سیو چھار دیں پرا مندہ روانک بیتگت آشیر شکار ہیچ نکت رہا جوانان صبر مولشت و مدار شانتگت میرا نظر با لشکر فوج گبار بستگا سنگر دودیما گومو گرزیں حسار وقتگو وابن جمالی گون وطو چوکو دوار دفتر تحصیل دیما پر کتگ میرا تھوار وارتگے آروچ جمالی منی دستکشو سول نحال اتگا مرچی بواما زید کنو دیروں مدار جہج تک شیرین جمالی دمو ندات دیوار گوشتگت یعقوب گم بیلان نی مبے دارو مدار ایر کتاں پیش گداران محروے داتن قرار چو بشی ڈال ترمپین رگامان زرتگا تیران توار گونتاں تو ورنا ملوکین آ دلیرین بیل یار دند لاتور مجابت میر جمالی دوار پلٹان و فوج نیت کانت جان پداہین جان نثار دو سہی تیر ہوائی داتگت رندہ توار برگل و شادان بگشتین دشمنانی زہر مار گفتگت میراوتی بیر مادری شیر ہلار ایری کت نام جہانا سرگزشت یادگار گوشگرت بیلان کے وستنت آپیسری گین محسال بزام بچت چے مرگا جمالی قدرت رب کمال نندگا آرامی نیلی زال و بچانی حیال داتگا دوست و رفیقان بے حسابین ٹوک اٹھال بزام تر رگین دنبال میرا بیت تاں بیے دستا بوار تر رگین دنبال میرا تاں بیے دستا بوار خالق فرمان و حکمہ موت خیت وقت قرار پر یقین مردہ بزانت آ نکم دار و مدار گریشگی شیران پروشان جنگل گرک و شگار لاشہ ایرت حمودام پانگت روباہ ڈال ایرتان تاریخ کتابان پیش داستانان بچار گوستگان کرن بی حسابین آکلان داتا مثال نی بیاوشل خانین اگازی خوش صدا و بلبلین ساز بکن چنگا شتابی کشک راگی زیمولین من با یعقوب خیالان گال وشتن حمدلین چسپ بکن وشین زہیروکان با سیمی سنلین دل منی جوشن مروچی بیلو گارن امدلین من ترگا میرا نگندان ارس ریچان گلگلین بزام وستگا 9 سال حسابا منی میر فراموشت یلین بیر بلوچی لکہو داگن با وقت آہرین چو نزاتی ترگن برمن جمالی مزورین شور کتا یعقوب یک روچے دیم با شہر میزر
دیم تری کارا نیت معلوم غضب حیبت گرین دست دیر جنگیں تفنگی ایر کتک دشمن چرین زورتگی میرین خدا بخش ابن بالاچ مہترین برگلو شادان درت کگ میر منی ناما ورین نشتگا فرمان جیپا شیرشکار دانش ورین گوستگا کیچا بشادان زرزوال پرتو خلین کولواو جانوان پرشتا حبر سوج آورین قاصد رب تک بزدی حالی برتک بیدرین بزن نشتگت بر اطلع پوستا جمالی افسرین حال و احوال صحیح کت راز داتن ظاہرین ربتگت یعقوب کراچی شہر و شاہی بندرین گولتی گوت خدا بخش امد رفیق و ہمدرین سائل کت گون دوست بیلان سند و ملیر میزرین گوک و گوسپندو بزرتا لوری کرتند کاملین زیتیا گوستک شلانا آ کراچی حیبرین سربرندن جیپ راکٹ نوجوان ناما ورین حب و بیلوان گوزان بیت میر منی بیر درورین لگ کے ماد بندین حسارا آ ملان دریا ورین ملتان شہکور بلوکا پٹو ہنار دور سرین جاوا ات کا شلانا داشتگی من اوٹھلا گونتی شیرین خدا بخش بل راہی داتا پیسرا تیو کو تنہا یہ روچی وطن میر سر نتابین چیبرا مغربہ رندے تہاری وقت شام خاطرہ بزن پیسرا اتک جمالی داشتگی راہ سرا شک نیت یعقوب پلنگین بی گمانا ظاہرہ پادگران بیتیں جمالی اتکا گا دیما تیرا چادری پالوش کرتگ تانک پادان سرا زدیا نزدیک بیت کین دین پا ماشین درا وارکتگ یعقوب بحیبت چو میا دار یگورا توقعے چو تیزکائے چی لوٹے میں گورا چستا اشتاپا جواب داد سرنتابین میجرا کار منا ہستن ضروری یعقوب پرتی ایشی سرا توار کتک شومین وطاسا دست جمالی افسرا لگتا ناوک بخاری سرنتابین محترا واو افسوس کی گونیا دست تفن پر جوہرا دستی حالیکت ہمیں روچ حکم شاہین قادرہ ہم چو شاہینہ برنگیز خطک دنگے نرا ہر دکین دستی پتاتن چو گشادین روح گرا کب تگاں پشت زمینہ آجوین ورپا گورا جزم گوڑین تیران بگپتین شیر چو میرین کمبرا ہم چو ملین داد شاہا نیلگے ناما ورا بال خطک سایات چکھوٹا ہم تو صدق و ظاہرہ جنت حورا ببرتین روح من حوض کوثرہ گورتگ اکارین رگاما برتگ جمبرا رمبتان شہکور گیابین آب برتت منظرہ پرشتگا قوم کلات چه سر بلندین کی ہورا پرشتگا قوم کلات چه سر بلندین تی ہوران دن زلاتور و مجابیت میں گیابین مقران لگتا فریاد زاری تی رفیق و ہمسران سہل و دیوان و بنندان تحت شاہی کافران کب تگت راجان پریشان دل غبارین سرسران قوم بیلاتاں بسولی براہوی ناما وران ماننے مردم بلاہین کوٹ نقشین گوادگران بلے مجلس و دیوانان کے نندان یعقوب تی ناما گران چورا و مسکین گریوان کب تگان در پر دران یعقوب تی مرگ خیالا واو زارن ڈنگران سبز و گوروندیں کہیران تاک رتکن زامران تی بچو گرگونگی نحالان چو لواران لیموران قوم نزدیکین عزیزان بہما روچان زران
تی مہری گون سنجو عراقان بستگو بیڑے بران گونتاں کاری شریکان من ہما زیدہ چران ہیچ کسی واسطہ یہ نسہران گر بندان زنزران آوتی وانتکار لوٹان ہمچو ماری سرسران یہ درست پر یعقوب حیالان گردشو بشن ورا گوش گرت گڈی بیانان میں رفیقو ہمسران عبرتا بیارت چھ ربا حکم پاکین لائزال موت یقوام میں سرا با قدرت رب کمال سول منی سبزیں زرر بیت بلے من بنی رستا نحال کھنٹ پالوش کو دوبارہ برد شتان سبزیں چھنال سوری سالوں کے امام جگستگ نام و توار فکر و تاثیر و خیالان جان فداہین جان نثار راج و قومانی سرو کا سر بلندین شیر شکار باسکنی جوانے اساق آ دشمنانی زہر مار مندپا سہن حسابت مجلسانی در گوہار پنجگو باسکت امام پنجگو باسکن امام کج نہیں بر وقت کار داشتگاں تم مردان بخوبی تو رو لجو میار کسترین راتی اصیلن عشق تک ربا توار عرض منی ایشن فقیری بردر پروردگار مرد بنجہبات مدامہ سبز و آباد و بہار وجدل و شادان بباطن برات ناکوب و گہار قوم و نزدیک جگر سوز و رفیق و رہگدار از چد و دیما حلاسن کہ سوان گپاں تمام از چد و دیما حلاسن کہ سو گپاں تمام دعاگوان وقت ہمیشہ بر اساق و بر امام من نیان ہیچ وقت فراموش دعا لوٹان المدام شہوتیں تنہا قراریں نیستن قدرت بندگان گونڈ بگر گالان کمال خان پشت نداتگ آکلان نشتگان گپ و خبر آپی سری دانشوران سرمجن حشکیں پلاران مشتان جوہان عادلان شور مدے کلکا بخیبات گپ گوشتان بلبلان بوہ آواز و صدایان ہور مکنگوں شانتلان کم منتی علم روانی من کتاب و دفتران یہ وجہ یعقوب شیرت وہ ہر کسی اگر کسی مردم اگر یعنی بجنگ یا بچشیں کارانی توکا جنگ بھی لائکن آ چوک کو آبرات آ پشپدی مردم اور کسی مردمانی واسطہ تاریخ با آخرہ بلی یہ بکن تاریخ بدست شورانیاں یعنی شیران پیار بکنائیں تو ہرچ دیوان و ہرچ مجلسہ اشانی نام بلی زندگیں تا دنیا ہست بلی زندگاں ہنچیں بلوچ یعنی گار مبی و مفت ممی ری ہنچو یہ پا قدرتیں وجہ دل اور کسی کاشی بلے یہ پا قدرتیں بجا علی بجا جاب کے طور میں اپنا شاہد کرتے ہیں چارن بہنے آپ